جاركي دنباش تماشواني نهيجا بولتنا دمجمير شش نهاد سبيتكا بريارة إيرو دستيا سروكاتيا أنكسي لقل نونرية كيتيا أوروبا لهوليرا بايتخت هريما كردستاني بجواء فيصل يوسف اندامي دستيا سروكاتيا أنكسي جاركي أشكركر كوبريارة إيرو روجا شمية دستيا سروكاتيا أنكسي لقل نونرية كيتيا أوروبا إيرا بجواء وروشا كردستان سوريا ودوسيا كردي جنجا شبكن يوسف أشكركر كو دستيا سروكاتيا أنكسي نرينا خوش بو چاره سریا روشا کردستان جبو یکیتیا اروپایی را پیشکش بکه. سرکردایتیا رخصنا هریما کردستانی یا پارتیا دموکراتا کردستان سوریا لهولیر جویا به سرکردایتیا دکتر عبدالحکیم بشار اندامی پولیت بیرویا پارتیا دموکراتا کردستان سوریا و برپرسی رخصنا پدکسی لهریما کردستانی ایرو صبح سرکردایتیا رخصنا هریما کردستانی یا پارتیا دموکراتا کردستان سوریا لأوفیسا رخصنی یا لهولیر جوینکا سیاسی لدارخست د جوینه ده برپرسی رخصنا پدکسی لهریما کردستانی لگل سرکردین پدکسی روشا سیاسی و داوین پیشهاته و گوهرتنین داوی لسوریه و کردستان سوریه و روجهلات فرات بتایبتی گوتو بیشکر بوهرگولی او مجار هاتن گنگ شکرین. ناوندا بیوی راپرسی لامریکا راپرسیک درباری بریار سروک امریکا جبو وکشان هیزن امریکا جسوری انجام دا تیده بریاراوی بوج آلی امریکان و هاته نرخاندن. راپرسیک پارچبونا امریکان درباره بریار وکشان هیزن امریکی جسوری دیار کر. راپرسیک درباره بریار سروک امریکا دونالد ترامپ جبو وکشان هیزن امریکی جسوری هات کرن تیده نرینا امریکان جبو بریار وکشان هیزن امریکی براست یان شاش هاته نرخاندن. و ساده 45 امریکان او بریار به شاش هجمار کرن و ساده 43 جی بریار بر راست لقلم دان. هر لسر آسنا اندامیتیا پارتیتی جی راپرسیه اشکره کریه کو 58 جی ساده اندامین پارتیا کوماری یا امریکی او بریارا سروک امریکا دونالد ترامپ بر راست دیتن و ساده 3 جی اندامین وی پارتیه به شاش دیتن. هر لسر ویم جاره اندامین پارتیا دموکراتا امریکی جی نرینا خواه دیار کربون و ساده 3 جی اندامین وی پارتی بریار به بریاره که راست دیتن و ساده 6 جی بریار به بریاره که شاش نرخاندن. و 28 جی ساده کو راپرسی لسر وان هاتبو کرن بریارا ترامپ وها نرخاند کو ترامپ پلانه که زلال هیا جبو وکشان هیزن امریکی و لهمبر وان جی 56 جی ساده برواجی وی که دبینن. ناوندا بیو یا راپرسیه لامریکا دماویا نهه تا 14 وی مهده اف راپرسی لسر 1505 نمونه جه امریکان انجام دا بیکو پراویزا شاشور یا انجام دانا راپرسی دیار بکه د قانونا یکی یا سال 2018 ده سروک امریکا دونالد ترامپ بریارا وکشان هیزن امریکا جه سوریه دا کو هجمار وان ده گهجه 2000 لشکر بريت مگور که نونری بری امریکا بو هزین هفپیمانی ناو دولتی لدجی داعشه دیگوداره کی داعش بو روزنامه واشنطن پوست راگاند درباری روشا سوریه ترکیه نه او هفپیمانه کو جهه باوریا امریکا به. وزیر درو روسیا وک ایریشکی با سر ترکیه دبیجه هر چند روسیا و ترکیه لسر بکشان چکدارن برای انصر و دانی چکن همان گروپ ریک کفتبون لی دما داوید لوو تفگارا چکدارن برای انصر لادلب بهتر بویو چکجه چکدارن جی نهات نستاندن. سرجی لافروف وزیر درو روسیا پشتی کروجا اینلگل وزیر درو آلمانیا جویا پشترا کنگره که روزنامه‌نویسی انجام ده تیده بحثا روشا بشار ادلب کرو گودکو برای النصره مطرسیه با سر روسیا و سوریا. وزیر درو روسیا را گهان درباره روشا ادلب روسیا لگل ترکیه ریک کفتبوکو دوی چکدارن برای النصره چکن خورا دست بکنوج بشار وکشن لی ددمان هذا بهتر جه هفته لصرصاد جه خاکا ادلب دبن دست چکدارن برای النصره دیا. هروها لافروف گوچی کو حتا وکن هاجی چکن چکدارن برای النصره دست وان دمانو اف چند بن پیکرنا جره کفتنا کنا برا روسیا و ترکیه ده درباره روشا ادلب هاتی کرن. وزیر درو روسیا گوچی کو گروپ تروریستی لناوا بجار ادلب مطرسیه لسر بنگهن لشکریین چکدارن رژیم اسدو بنگاه حمیمی میا روسی لازقیه دروز دکیو اف چند نای قبول کرن.
د داویدا وزیر درو روسیا دخواست جه ترکیه کر کو د زوترین دم ده ریکفتنا روسی ترکی دربار روشه ادلبه و که خواجه بجه بکه جبر کو ادلبو یا مالا ترورستان لسوریه و پیوست باجار ادلبه و گاره کنترول رژیم اسد ده. سیناتۆرەکە ئەمریکی ئەشکەرە کرد کۆ پلانەکە ئەمریکی تورکی هەیە کۆ پێدێ و یەپەکێ ژێ سینۆرێ کوردستانە سووریە بە تورکێرە دوور بکە بهتر هۆرگولی دوێ راپۆرتێدا. پلانو لهڤهاتن ئەمریکی تورکی هن بهن دەردکەون هۆلێ و ئەشکەرە دبن. لینزی گراهام سیناتۆرê کۆماریê ئەمریکی di kongirekî rojnamavانî de îro ji Enqerayê ragihand ku serok erkanê artêşa Amerîkî yê hevbeş Joseph Dunford li gel artêşa Tirkiyê gihiştine rêkeftinekî koçekdarên YPG û PYD ji sînorê Tirkiye bi Kurdistana Sûriyê re dûr bikin bê ku bide diyarkirin ku wê çi çareyê ji YPG û PYD re bibînin. لینزی گراهام اشکره کرد که اگر هیا سروک امریکا دونالد ترامپ وکشانا هیزن امریکی جه سوریه هنکی پاش بخه تا که ریخستنا داعش یا تروریست به تمامی جه سوریه ورج ناف برن. سیناتور امریکی گود جی که آگاهیک باش هیا او باور دکه که جوزف دنفورد پلانک هیا تا کوچکدارن یپگی و پیاده جه سینور ترکیه دور بکن. سرباری کو نابه چکین امریکیین گران بمینن د دست چکدارین نافبوری ده جبر کو ماترسیه درست دکن. لینزی گراهام دا دیار کرن کو باسک سیاسی چکدارین یپکی آنگو پیاده گری دای به پککی ره و او یک جعالی ترکیه و نای قبول کرن جبرویه که ترکیه رجده لسر انجام دانا اپراسیونا لشکری لروجحالات شمی فراته جبر کو ماترسیه چکدارین نافبوری لسر سروریا ترکیه هیا. روز به روز پلان و نقشن نو جپاشا روژا کردستان سوریه را که لسر دست امریکا و ترکیه تین اساس کرن دردکوین هولی و اشکره دبن. گلو دوسیا کردی و مافی روا تا چرا ده تی برچاف کرن تنی شو و روژین بی جدر کردان لسر چاره نویساوان. وڵاتê Tirkiye ragihan ku ew bê derbasbûna rejîma Esed ji bo bajarê min bi cê razî nabe. Berdevkê bi navê Wezareta Derveya Tirkiye Hamî Aksoy jê rojnamavanan re ragihan ku Tirkiye nahê li hewlên çekdarên PYD derbarî derbasbûna rejîma Esed ji bo bajarê min biçe serî. Got ku welatê wî bi tû awayekî qebûl nake ku rejîma Esed derbasî min bi cê bibe. Navbûrî her wiha hişyarî da rejîma Esed û got ku bi tû karên istifzazî li min bi cê ranabe. Ev yektê piştî çend rojan ji teqîna ku min bi cê hatiye rûdan ku di encama wê de hejmarek qurbanî di navbera kuştî û birîndaran de ketin. Xelosê Ekar Wezîrê Derveyê Tirkiye radigihîne ku Amerîka sozên xwe derbarî cîbcîkirina rêkeftina min bi cê bicî nayîne. Hîn jî çekdarên PYD bi giştî nehatine vekşandin li gorî daxuyaniyeka Wezareta Berevaniya Tirkiye belav kiriye. Wezîrê Derveyê Tirkiye ew yek dê civînekê de li Enqerayê li gel endamê Kongresa Amerîkî Lindsey Graham ku di wê civînê de dawiyên pêşhateyên Sûriyê alîkariya navbera Amerîka û Tirkiye de gengeşe kirin. Gotiye her wiha daxuyanî ku YPG û PYD yek laşin û Tirkiye şerê rêxistinên PKK ya terorîst û YPG û rêxistina Fethullah dike. Parlamentarekê Partiya CHP eşkere kir ku hikûmeta Tirkiye nasnameyan dide malbatên çekdarên grûpên ser bi Tirkiye ve yên lêşerê Efrînê hatine kuştin. İlham Özcan endamê Parlamena Tirkiye ser bi CHP ve ragihan ku di şerê Efrînê de 800 çekdarên grûpên ser bi Tirkiye ve hatine kuştin. Di deman hade Tirkiye nasnameyan dide malbatên wan çekdarên ku hatine kuştin. Wê endamê Parlamena Tirkiye rexne li hikûmeta Tirkiye kir û got ku nabe nasnameya Tirkî bê malbatên çekdarên biyanî werne bexşîn bê pileya serbazên Türk werne pesind kirin. بله تماشاوان نهیجا ها لسر مجارا آواکرنا دورکا آرام کو دمان ها دته بحث کرن لاستودیا ارکیم میوانداریا دکتر بعدینی رضوان بعدینی اکادیمیناس میوانداریا کریه لاستودیا ارکیم موسى دمات باش به
ددمان هذا بحثا أفاكرنا دفرك آرام بكوراهيا 32 كيلو متران لكردستان السورية تكرن لي حتى وك إيرو تيزانياري توهر قولي درباري في كده نهاتنا زلال كرن لغوري نرينا تشي تي بيشبيني كرن درباري في كي أو يتشاوبة بن سربرشتيا كده با جالك سباس او راستي ده جالك سيناريو هنا مركار بيجي حر ملاينكي بيوان دار جگو شاخوا زاوية خوا تماشد كي وقت بيجي هود ده هلو مرجع خوا جيب كي بري هر تشتي اف تركيا برين هاجد خواست بله يعني بري 3-4 ساله اف بروجه پیشکش کربو لی دیاره او کسی پیوند دار وی چاقه دوی دمید دوی معادله وهبو نب بيربون ونكاربو وقت بيجي فرس كربا بشر ساندا او دخوازنج او و هرمي دروس بكن او اي وقت بيجي الامر ناهبا حموتشت سياسات عبوري بتايبتي هلبة طبعا حجته بهانوان مسألة أمنية مسألة عسكرية أما أم قش زانن أبانا تاني بهانني تاني جبوه وقت بيجي حجته جبونا جو پرچکی دیتر جی کردستانی ام بیجن هم لابد و نهیله هم جی وقت بیجی تفکر کردی تد وقت بیجی ضعیفک کمانی ابتشتاهان مزیدی جار که برینها قالك جارا مبيستي سياسة مداري كردي دي ترجم مبخوجي برسكريج كسم بر برسيال جوانره ام دبيجن باشه هگر آوا دیجی یک پارتی کردی به دیجی پیدا تنیبه و هم مسئله بلکه بفهم کردن جبر او بسر پارتی که گو شر وقت کردن ناف هندری ترکیه دیم لی آواهانی چما هون رون ناکن چما هون اشکرا ناکن چما هون نبیجن هون بگشتی چیت خوازنج با کرده هون مافی کرده قبول دکن و نمونه میج آهری مزنجی کرد ترکیه بخونه اوی وردنه وان تشتکی جوان قبول نکن حتی ایجا ماجي قبول بكن دمك أبانا بهانا كشكلي محض بشك وجمان لا يعني ديتر حكومتها سوري تخازي هربت حبكي أوجه هناك أنا هزدك باشتر بوي رواشاوي أمني باشتر بوي تخازي وقت بيجي دستلات أخوان سر حمولنا وشاو هرم سوريا وقت بجبسينه الورد روسيا جي بشجري عوانتك دمينا جوان لاعبة جوان يا رزاني إد مع دوي مع معاند إيه مايكي إيران أو جي الطرف حرب هاي يعني تركيا كلك دا خوازي خوي برين ها سر جوهرتنا ريجيمي وسر أم زان أبو حيصل حرب دمك تشتغل خاص جانا تقول هلا سوري جوج رژیم اسد چک بالکاربینه دیجی ملت آخر جانا قوت نظام حما هلا سورة حلب هلا سورة هر جاری هلا سورة پیدا دبون و هدی تخلیش گشا کرد تا داوی ما فهم کرد وکی انه اوت خوازه دبنوان همه حجت و بهانه خود وقت بجه پرچکی دی کردستان نهیده گو بردوام بکش جانوان باشا دكتور بشتي امريكا كوبريار دا كوهيزن خواج رجوي كردستاني فاكسيناش سوريا بقشتي فاكسينا نهاجي تي بحث كرن بحث دفرا ارام يعني كما دمان هذا بطيبت بحث دفرا ارام تكرن نه يعني عنها برو رون چه بيجن برو ب پیشکتنا که نوعی کوالیتی نویدش قناغ برینها بيجن دوار شرده بو شرکی كم زدا فرحبو شركي كساكي نزاني بو حما جامعي شلوبن عنها او كواليسيون نبنتوي ببشجريا تشكداري قصد قريبون وان هلين ميدان نهيدن اجا عنها قبقبو وقت كمك بيجي برو بچار سريه ديچه اگر شب تاود به کوتاهی دید دورا سیاست مداره دورا سیاست دیپلماسیتی جا آنها هم وقتی بهتر جی کردی ایگو سر ولو هر چند پروژوان نسدی سد بناوی کردایتی لام حال کسک تیت شاشنا به وکی او کردن بیگمان قواد بینن او پروژه گوهیه هدی زلال برو به آراسته که دیچه گو به کیانه که جبو کردان بلا نبوه ناسنامه خوی زلال و رون کردایتی بیر لی دیسا جی تشتکی کردی بله اجا افدم فرض دکر سر بهتر مترسیه زیده تر دکر جمع ترکان وکی
قال لك قناغش دستوي دركتن قال لك كارتي دي بكار انين انا نما دستوي دي انا اوجي حتى نما قرتنا ريجيم اسا جيت خوازن دي ما يجو تشتي خوي ايجو سر دمك دريج تشد بجم وقت بسياسات كر وخبات اخوي نا هندرد ودعايات وايديولوجيا خو بشكل ايرو دبينه فرصه هاتي جو جيب جيب نهاجي قالك دبيجن كو اف دفرا ارام ويش برجونديا تركيا ربا جبر كاربا هجموني خوا بباريزا تاتش يعني شروفين تا درباري في كيتشيا وتاتش تشرا دايكي اف دفرا ارام وخدمتا ملتي كردي بكاش برجونديا كردان ربا او دميني جاكا كرد كين او كردي اي الترناتيف افقونا انها جو بسربرشيا بي دي او ايجو بامريكا بروسار بحكومات دو دستينه كما بيجي ام بين انجام بر ضعيف اللوازم ما اجى او ديتر ايج حتى انها ام بيجن بواكي راستخوم مباشر ندنا الشر الدبلوماسيه خردبون نجي صار عبدي هذا كوان ابو ما بس انا كسين ايرو بلاني وانتنا مخابن بلاني اي نابج بلاني وان وك بروجرامي بارتي و نفشي هفقرتن ليه بلانا واني نزيك بلانا واني دور شوازي خباتي ميكانيزمك جنجاو اكتيف نشيط روجانا او تشتي ايجو دهله بمين درنج جي مع معاني جي شر وجي وقت بيجي جي تيكوشينا هي يعني او دخازن انا كمك بيجي دام سندنك هي لي نسر رئاسي وفراغ وبوشاتيا مزن دانا اقرا باشا ناجي سيناتوري امريكي لينز جراهام دبيجا كو اوي تشكدارين بيدي ويبكي جي سينوري تركيا دور بكن الغوري نرينا تاوي وكودري فببن اوي تشاري كي جوار ببينن او انا تشتي هريغو زادا امريكي لسرد سكنن او وكي او بهانا وحجتي تركيا شكلي بنجي دبيجن افا بارتيك بسر بارتيك ديجي ما افا سي چار چل سال شر مدکه خوازن وی حجت وقت بیش دست وان درخینن بیشن امی وقت بیش آواکی چالاک آواکی کولکتیو همه او کسی پیونددار دو کوالیسیون آنها نتویده به هفره امی وقت بیش وی حریم بپارزن و چکدار پیاده جهرم دور بخن لگور امریکی بیشن 10 حتی 10 کیلومتر روس بیشن 5 حتی 10 کیلومتر رژیم هات هیچ قبول ناکد بیش آوان عرض میو امی وگرنه حمیت خبن کترا خو امی گارانتی و ضمان بدن حمی کسی وکسینور امی بین پاراستن و ترک جی وقت ام دبیزن بیشن 20 میلان یعنی 30 کیلومتر جبر ولو اب گرامز لينز جراهامز ودسي سيناتور وكساتي بلند امريكي برك يعني نادر جو عم بيجن دنجوان بوي زلالي هاتي بهستن وتشتكي قال لك دوغمنم ودل خوشكارجي جو افكسي واحد في سياسه منفعيه اجو غيرو وزال سياستنا بدولتي ده او ان ايجو هاو ددن بيجي بروجين باشتر ونرمتر وجي مقبولتر وقت بيش بيشكش دكن باشا ددمان هذا جالك سيناريو جي روشالاتي چمي فراتيرا تينا بيشكش كرن غوري نرينا تا چته پیش بینی کرن سيناريو يا هري نزيك جي روشالاتي چمي فراتيرا ددمان هذا او شيء ايجو قال لك واقعيه ايجو انا تي بحث كرن لان النظام كل قاسي جار حاضر او مساله بيجي مثلا جربه او جيشا سوبايك عشيري هوز جهوزان جهوزي عربي تشكري او دوان هنا ناوچان دبن پێشمەرگەی ڕۆژ ئێگۆگ ئەوانژی ڕاهێنانێک باش دیتن و لێ هەرێما کوردستان عراقی لێ دەکرێت دەمەک وەک بێژێ هاتنە ئامادەکردن ئەو ژی تێکەون هەن ناوچەنا و لەگەل هەماهەنگی لەگەل وڵاتی ئەندامی کۆالاسیۆنێ یعنی ئەوەهان سناریا هەری کێم مزارات بقي كردان ديسجي ام نظام جو تركيا حتى ب 5 كيلومتر حتى 10 كيلومتر ياجي 6 كيلومتر به وش قاسي بمينه وش براكتيك بجيبك وش اجا روي بروي فان هزي يقول سر هرمي يقول ناب هرمي بهفدور كابكن وش برانبري وان وقت بيجي بك وك سياسات يعني وكار اما انا كشتك نخوانين ام زانج تركيا جيكوت كبير يعني
دنیا گش آنها کسی که اعتراف به هبوناوی به جمهوریت قبرس الشمالي نكريم او هي الورماي دولة تاكانا قو الدنيا اعتراف بكري ودرنا كذا مترسي هي مخابن باشا دمان هذا جي تشج علي كردي بتواهيتي خوستن تشهل وستي بستينن وتش بكن تشج واتي خوستن داكار خوجفي مترسي بباريزن مخابن باوكي نرم وشارستان يعني كرد نجان هفدون نكارن بهفر كاربكن أبا تجي نتن جي مخابنية أبا هان دوباره حمو تعالى تيا مجوا كردتي بيرامرو تين برشاوي مرو ده حمو قنا عندي هيج سر هلدانا كردي تكنا شوي إلا جبرجو كرد بكرد مكارنا كرنا يعني هناك بونه طرف دجمن هناك بونه طرف ام بيجن شورشي اب سيناريو ها او شارستاني وقت موجو انها غائبه تنا مخابن او تشتكي جونجاو ميدان التنق عم بيجن حردو محوري اساسي بيدا يعني عم بيجن تفدم وانا كسا نيجيك يكتر بك جناب سروك سي جاره عم حمد اشتبانات روجانام دوباره كن سي جاره هودا نشو سري ايرو تشتي هي جرك بكيماني لا يعني انا كسا جي وي باسيفيزم اخوا جي عم بيجن كما چه بيجن او تقوقع اخوا يعني جي بروجا كواني اكتيفها دركبن بدن خانه كرن وكاربن جي نتني والله بواري دعائي يعني بواري سياسي دي كاربن بلانك خوشي كان بلانك كونكريت باوكي روجانا بر بيجيب جي كرنا وي بلاني دهر باشا دكتور رضوان باديني اكاديمي ناس تو ميواني استوديو اركيبو زور سباس بو زانيرينتا سباس دوه تقینک لطاقه محمودی انا وندا بجاری عفرینا روجاوای کردستانی چیبو زیان بتنی مادی بون کوبوی که دبسه تقین ده چارچوبه سه روجان ده العفرینه تنرودان د چارچوبه سه روجان ده سه تقینین بهز هرما عفرینا روجاوای کردستان هجاند و زیان هاتنه تومار کرن بتنی مادی بون دوه لناوندا باجار عفنه لسر ریا راجو لطاقه محمودیه لقنجکا دبستانا پیشا سازیه در دورا دمجمیر نهو 25 خلاکان ده بومبایا که بومبریشکری لجهه که چوب و پاشمایان ده تقیه لگور جدرک طایبت جناوا باجار عفرینه جه آرکیرا راگاندیه کو تقینا دوه روشک جه ترسه لجم خلق سیویل چیکر جبرکو دنگیوه تقینه گلک بهز و بلند بو بطایبت او تقین ددما شوه دبو کو بشف عفرین دبه وکا باجارک والا جبرکو خلق بسدما روش اولهیه و نارامیه نکارن چونو هاتنه بکن لو ما آرامیه که بترس چه دبه جدری هروها آماجه بویاکی کر کو گروپین چکدار بخوا بوان کاران رادبن داکو بهانه امان اخوا د عفرین ده بهز بکن و بچسبینن و ببیجن عفرین راسی تقینان ته لو ما هبونا وان گروپان پیوسته بطایبت کونها حکومت ترکیه کار جبو دانینا پولیسین سیویل لشونا وان گروپین کو ببن پیکرنان رادبن دکه بریاوی تقینی جی لناوندا نافچه جندرسه تقینک روژا پنشمه ده 17 مهده رودا بو او زیان جانی نهاتن تومار کرن بتنه اتومبیلا تیما کومسپی کو به براوانیا سیویل تنه ناسکرین هاته شوتاندن روژا چهارشنبه جی د 16 ماه چله تقینک لهمان تاخه محمودیه یا ناوندا باجار عفرینه چیبو او زیان و تقینی جی دیسا مادی بون او زیان نگهشته ولاتیان بویا که هرما عفرینه ده هیا سه روجانده سه تقینان تومار دکه کوبوان کریاران کسین لپاج دخوازن آرمان جو مرمین خواه ببن سری و روشک تفلیهویه و نارامیه جروش نها بهتر درست بکن و با آفرینن چکدارین پیده لنوا جاده قوتلی لنزیکی خوارنگاه دلتا یا ماسیان هولا رواندنا جوانکی دان لنکاری بونوی بگرن ده پارچه ویدیو که ده لسر تورین جواکی بلاویه جوانکی قامشلو هیش خوانینه جاده قوتلی بریوه ده چه جنشکی و اتومبیلا چکدارین پیده البروی راوستا و هولا گرتنا وید ده لبلز او پاش خواه وگرا و براوی خوارزگار دکه و چکدارین پیده بچکین خواه ددن سر پشتاوی
نتوین یەکگرتی سێ شەرت û mercên serekeş bo çi çareseriyekê ji bo avakirina devera aram li Sûriyê radigihîne dibêje tu demeka nîşankirî ji bo destpêkirina karê Komîta Destûra Sûriyê nehatiye danîn û Pederson jî dibêje ku wê hêviyên xwe li ser hevdîtina Moskoyê dike. نتوین یەکگرتی سێ شەرت و mercên serekeş bo çi çareseriyekê ji bo avakirina devera aram li Sûriyê radigihîne û dibêje tu demeke nîşankirî ji bo destpêkirina karê Komîteya Destûra Sûriyê nehatiye danîn. Pederson jî dibêje ku wî hêviyên xwe li ser hevdîtina Moskoyê daniye. Emîndarê giştiyê netewên yekgirtî Antonio Guterres derbarê avakirina devera aram li Sûriyê ango Bakurî Rojhilatê Sûriyê wekî ku Guterres pesend kir ragihand ku netewên yekgirtî dibîne çû çareseriyeke ji bo wê deverê hebe divê sê şert û mercên sereke têde hebin. Yekbûna xaka Sûriyê têde divê parastî be. Duem, divê metirsiyên ewlehiyên welatên cîran bi taybet Tirkiye li ber çav deynin. Sêyem, divê îtirafeke fermî bi pêkhateyên netewî li Komara Sûriyaya Erebî hebe û rêbidin wan pêkhateyan ku dengê wan hebe ku di merca siyan de Guterres negot Komara Sûriyê lê got Komara Sûriyaya Erebî. Her wiha di bersiveke tora Rûdawê de derbarê belavkirina hêzeka parastina aştiyê ser bi netewên yekgirtî ve li Bakurî Rojavayê Sûriyê Guterres got ku di demanha de tu planên wan bo belavkirina hêzeke parastina aştiyê li Sûriyê tune ye. Her du dosyaya Sûriyê dewl aliyekî din, doh emîndarê giştiyê netewên yekgirtî Antonio Guterres ragihand ku netewên yekgirtî tu demeke nîşankirî ji bo destpêkirina karê Komîta Destûra Sûriyê nedaniye. Guterres di kongreyekî rojnamavanî de roja înê got ku me tu dem ji bo destpêkirina karê komîteyê destnîşan nekiriye lê em divin di zûtirîn dem de komîte dest bi karê xwe bike û daxuyanî ku destpêkirina karê Komîta Destûra Sûriyê dê dosyeya herî sereke be di serê karên şandiyê navdewletî ji bo Sûriyê Geir Pederson di seredana wî ji bo Moskoyê de be. Guterres amaja bûyekê kir ku wî pêwendiyeke telefûnî li gel Pederson encam daye. Pederson jê re tekez kiriye ku wî pêwendî li gel rejima Sûriyê ji aliyekî ve û opozisyona Sûriyê ji aliyekî din vekiriye û dê piştre berê xwe bide Moskoyê da ku mijara destpêkirina karê Komîteya Destûra Sûriyê li Moskoyê gengeşe bike. Her wiha dê ji Moskoyê berê xwe bide Şamê. Ajansa Rusya Today li ser zarê Geir Pederson îro Şamiyê belav kir got ku şandiyê navdewletî ji bo Sûriyê ragihand ewlhêviya civîna li Moskoyê ye ku dê roja duşema bê were encam dan. Hêviyên xwe jî li ser ava kirine da ku krîza Sûriyê çareser bike. Pederson got jî ku şêwirên ku hatine kirin û gavên berçav yên hatine encamdan piştavaniya navdewletî dê sedem bin ku em encamna baş bi destxwe bînin. Serbar kir ku ew şêwirên ku birêjêm û opozisyonê re kirina armanc xalên hevdîtina her du aliyan yên hevbeş û erênî bihêz bike da ku biserkevin. Baweriyê di navbera wan de ava bike da ku proseya siyasî li Cenêvê biserkeve. Biryara Geir Pederson seredana Moskoyê di 21 vê mehê de bike li gel Sergey Lavrov wezîrê derveyê Rûsyê bicive. Nerîna xwe ji bo destpêkirina karê Komîta Destûra Sûriyê pêşkêş bike. Avakirina devera aram li Sûriyê destpêşxeriyeke Amerîkî bû. Tirkiya jî ew yek erê kiriye. Lê bi merca ku bin serpiriştiya wê de be. Tanha pêdê wê yekê qebûl nake. Lê di plan û siyasetên welatên zîlhêz li deverê di nav wan de Sûriya û navçeyên Kurdî tiştên îro zehmet roja din biryarên her du welatên Amerîka û Rûsya gotin li pêş wan namînin. Ne rêjêm û ne jî pêdê û ne tuhêz û aliyekî din nikare biryarên wan red bike. Sînaryoyên cuda cuda cîbcîkirina projeyên welatên ku destwardanê li deverê Sûriyê de dikin her aliyek li gorî percewendiyên xwe û hevpeymanên demkî hewl de bicihbîne. Şandayê navdewletiyê nû ji bo Sûriyê Geir Pederson bê desteya danûstandkara Sûriyê re civiya çareseriya siyasî û Komîta Destûrî mijarên sereke yên civîna wan bûn. Bêhtir Hurgulî vê raportê de. Desteya danûstankara Sûriyê ragihand ku di yekemîn hevdîtina wê li gel şandayê navdewletiyê nû ji bo Sûriyê Geir Pederson li Riyadê de çareseriya siyasî gotûbêj kir. Desteya danûstankara Sûriyê daxuyaniyek bilav kir û têde behsa civîna xwe li gel şandayê navdewletî ji bo Sûriyê kir. Ew xalên ku alîkar bin ji bo geheştin bi çareseriyeke siyasî behs kirin û destpêkê de amedebûna desteya danûstandkar ji bo alîkariyê bi şandayê navdewletî re nîşan da. Her wekû çawa alîkar bûn berê jî bi şandayê din re. Da ku dem çî din winda nebe û li gor biryara Cenêviyek û biryarên navdewletî Encumena Ewlehiyê Girêdayê Rewşa Sûriyê nexwasin biryara navdewletî 2254 ku mîna bernameya çareseriya siyasî û riya wê tê nas kirin çareseriyekê ji krîza Sûriyê re bibînin.
هر وها مجارا دستوری جی آواکرنا کمیتا دستوری بشکش جوینی بو مینا بشک ج پروسه سیاسی یا دانستاندنا و وکرنا ریه که جبو انجامدانا راپرسیه که لسر رشپلگا دستوری وکه پیشگیه که جبو و گوهستنا سیاسیه د داخیانیا دسته ده هر وها هاتیه دوی کار ورکرن لسر آواکرنا باوریه که د دسپیک ده رزگار کرنا گرتیان و رواندیان و دیاری کرنا چرنویسا بیسر و شوینان و راوستانا بنپیکرنان لهمی نافچین سوریه و هلگرتنا بر پرسیاریتیا ایش و آزارین پنابر و کوچبرن به تایبتی اوین راستی جیانک زحمت لکامپین در بدری و پنابریتین شانده نوی نافدالتی جبو سوریه بری جوین جبو سروک دسته دکتور نصر حریری تکس کربو که اوی دانستاندن اکتیو و آواکری جبو کریزا سوریه بکه و ده به مفابن جبو پیش روژا سوریه. پیدرسون جه دزگهن راگهاندن را راگهاند بو که اوی دست به دانستاندن با آلیین کریزا سوریه را بکه پشتی و گراویج شامه. شانده نافدولتی نو جبو سوریه گیر پدرسون گوه لنرین دسته دانستانکارا سوریه گرد و تشتاکو دمابوری ده لسر قوناغین جدا هاتبو کرن جدوی دسته بهیست. جالیو خواه دکتور نصر حریر پیشوازی لیکرو لسر تویتر خواه نویسی بو ام بخیر هاتنا گیر پدرسون دکن و ام بهیوینه که او بکارا وان آستنگین که هاتبون پیشیا شاندیه بری وی در باس بکه. وزیر بروانیا ترکیه لگل سیناتوری امریکی داوین پیشهاتین سوریه گنگش دکه. وزارت بروانیا ترکیه ده داخویانیه که ده راگهاند کده وزیر بروانیا ترکیه خلوصی اکار لانقره پایتخت ترکیه لگل سیناتوری امریکی لینزی گراهام جویا. ده جوین ده اکار جه گراهام را گود که ولایتین یکگرتی یعن امریکی پابندی به ریکفتنا باجاری من بجه نکرن. تکس کر که یپکی باسکی پککی ده سوریه ده تینا ناس کرن. اکار هر وها گوجی که ترکیه شری یپکی و پیده و ریخسنا داعشا تروده که سربار کر که اگر انقره و واشنطن به هفره کار بکن و همو کشیان جاره سر بکن. سرگی لافروف وزیر دروی روسیا داخواست جه ترکیه کرد که ده زودترین دمده ریکفتنا روسی ترکی درباری روشا ادلبه وکه خواه جه به جه بکه جبر که ادلب بویا مالا تروریستان لسوریه و پیوسته لباجار ادلبه وگرن دبن کنترولا رژیما اسد ده بهتر پیزانید و راپورتی ده. نونر بری امریکا بو هیزن هپیمانیا نافدولتی لدجی داعش ده گوتارک ده ایریش کرا سر ترکیه و گوت کو ترکیه نجه باوریه و بردوام کارجبوی برجوندیا گروپین چکدارین به سر ودکه برت مگورک نونر بری امریکا بو هیزن هپیمانیا نافدولتی لدجی داعش ده گوتارک ده جبوی روزنامه واشنطن پوست راگهاند کو دربار روشا سوریه ترکیه او هپیمانک و جه باوریه امریکا به هروها برت مگور گوت کو ترکیه پشتوانیا چند گروپا گیچکدار لسوریا دکه و ترکیه ده برجوندیا وان گروپا دکار دکه تاکاز کر کو به پشتوانی و الیکاریا امریکا به تو اوای کی ترکیه نکاری بو سرکفتن بدست وبینه نونر امریکا ده پیمانیا نافدولتی لدجی داعش ده گوت کو ترکیه د خوازیوان گروپین چکدارین کو ترکیه او آوا کرنه لشونه پیمان امریکا د شر داعش ده جهگر بکه او گروپین چکدار دارو دستین ترکیه نه به فرمان ترکیه لوو تبگر دکن برت مگورگ ده گوتارا خود تکس کر کو هاتنه هیزن ترکیه بو نافچین روش آوای کردستان و گرجیه و آلوزیه درست بکه و به هاتنه هیزن ترکیه جیانا کردان و مسیحیان بکه و بن مطرسیه ده هری داوی امریکا پیشنیار نافچه که آرام ل روجاوای کردستان کریه و ترکیه پیشوازی ل وکرنا نافچه که آرام ل نافچین کردستانیین لسر سنور ترکیه کریه و ترکیه تکز دکه کوره و بریا و نافچه و دبن دست ترکیه دبه و جه آلی خوفجی شروبکارن کرد دبیشن که اگر او نافچه آرام دبن سرپرشتیا جواکا نافدولتی دبه وی دمی او نافچه خدمت دوزا کردی و نافچه کردستانی بکه و جبلی وی اگر آوا کرنا نافچه آرام و زیانه بکردان بگهینه. بدرسون به دانستاندن موسکو را درباری چارەسەریya کریزا سوریه گشبینه. شانده ناودولتی تایبج بو سوریه گیر بدرسون راگهاند کو او چاوریا دانستاندنان یا کوید دوشما بده لموسکوی ورلدار خستن دکه. ده چارچوبیا هولدانا چارەسەریya کریزا سوریه. بریانها جگری وزیر دروی روسیه سرگی فرشینین راگهاند بو کوی بدرسون دبیستوه که چلیا بده و بگها موسکوی و پیره هجمارک هفدیتن ده چارچوبیا چارەسەریya سوریه درست بکه.
وزارتا بروانیا روسی وگرا پنابرین سوریه لگل راوشکار الحریری گفتگو دکه. وزارتا بروانیا روسیه داخویانیک بلاف کرد. تدا راگهاند کده جگری وزارتا بروانیا روسی الفريق اول الکساندر فومین لگل جورج شعبان راوشکار سروک حکومت دمکی ی لبنان سعد الحریری دوسین اولهی لروجهلاتا ناوین و وگرا پنابرین سوریج بو سوریه گنگ شکر. هروها هردو آلیان تکزی لسر پیوندیان دناورا هردو ولاتان ده کر. ده 15 وی هیویده وزیر دروی روسیه سرگی لافروف مجارا وگرا پنابرین سوری به هر یک جو وزیر دروی لبنانی و اردنی را گوتو بیش دکه. لتركيا هجمارك مزن جي پنابرين سوري رگزنامه تركي بدست وآنينه و دباج مافيوان كو بجداريه ددنگدانا هلبجارتنين خوجهي ين بيدا بكن. وزير نافخوایی ترکیه سلیمان سویلو بلاف کر که نزدیکی 53,009 پنابرین سوری رگزنامه ترکی بدست و آنینه و تکس کر که دکارن دنگدان جبو هلبجارتنین خوجهی دستی و یکی گلانا بیده بکن. بریانها ولات ترکیه پیشوازیا نزدیکی 3.6 میلیون پنابرین سوری کریه که جوان 144 پنابر دکانباده دمینن. بالافرین شرین هفپیمانی ناودولتی لدجی داعش ده بمباران کرنا بنگهین داعش ده بردوامن ده داوین ایریش ده جماره کسین سویل بونا قربانیا بمباران کرنی روانگاه سوریه یا مافی مروان راگان کو شوابوری بالافرین شرین هفپیمانی ناودولتی لدجی داعش بنگهین تروریستین داعش لگونده الباغوز بمباران کرن ده انجام ده 16 کس هات نکشتن. هروها روانگاه سوریه مافی مروان راگهاند گوجویج ماره 6 کس سویل بون و هر 10 کسین دن ین هاتنه کشتن چکدارین ریخسنا تروریستی داعش بون. روشا پارێزگەها ئیدلیبێ پشتی کۆبێتریە وێ کەتیە دبن کۆنترۆلا ئەنیان نووسرا دە تەڤلی هەڤبوون و رێژەیە قوربانیên teqînan û rewşên terûrkirinê bilind bûye. Rewangeha Sûriyeya mafê mirovan eşkere kir ku rewşa Idlibê tevlî hev bûye di hevdemê bilindbûna qurbaniyên teqîna kodih hatî encamdan gihiştiye 13 kesan. Sirbarî ku rewşên terûrkirinê li Idlibê gihiştiye 443 kesî ji sivîl û serkirdeyên leşkerî û regeznameyên cuda cuda. لدمشق پایتخت سوریه پرا دنابرا اوتوسترادا عدوی و تاخا المزرعه ده پشتی چند سالان جگرتن آوی پری هاته وکرین. روزنامه الوطن بلاف کر کو ایرو آلین برپرس ریبندین خالین پشکنینی را کرن پرا عدوی یا نزیکی پالیوسخانه روسی لدورا المزرعه لنزیکی دمشق پایتخت سوریه هاته وکرین. جه دسپیکا کلیزا سوریه پرا العدوی جالی رژیم اسد و جبرستدمین اولهی هاتبو گرتن. رخصنا قندیل یا سویدیش بو مافی مروان و کاروبارین پنابران گوش مکپرین عراقی لجه داهینا گازه لسر پنابرین کرد سوریه لکامپادومی زیله دهو که دابش کرن. رقمات سویچل عبدالکریم عیسی د سالانوتان ده اندام کوما نارین یا هنری لی باجار قامش لو بو بحثا جیانو خش بو آرکیدکا. اشتیدا دست کاری هنری کرد رجاوای کردستانی 88 درصد لی کوما نارین بو حتی سالانو تو یکی ده پشتی هنگانه ظروفه دنیای بمرا غیرتن وضع کام باخ بو ام پنابر بون ام چوم شاما کتن
ام عيالي خوا ام شونوا درا لوی درجی که سیارک عسکری الکرکا کی مدعاتا کشتن پاشه دیسان وگران قامشلو و 2012 دا از هاتما کردستانی حتی 2015 از مام 2015 دیسا چوما روجاوای کردستان و از نها دیسا از هاتما کردستان دلال و از کاری خوی هنری از بردوام دکم الورجی بردوام دکم و الویدی جی بردوام دکم و استران و آوازی گو از بیجیم جی حمو ایمنن و ته آریکاریات هنرمنده می کردجی که مرهنینا و هنرمند ناجی دهنک استرانج ما خواستن مدان وانا و رحمتی جمال سعدون برادری من نصر الدین حسن اوجی که گلک سرانه مدویجی و می پینج برهم جیهانا کاسیتی مسجله نه ای ویدیو ام خوش کسی ردان آخیین و ام جی کسی نچیترین ان شاء الله تشتیج ما بیجی امی بکند خدمتا ملاتی خدا و ام پیوینه چی کسی گل ما گهداری جی بکی ام جه رازی بونا و دلخوشیا وابن او کسی تا دی پارزین پیش مرگن او کچو کرین لی هولێرا پەیتەختا هەرێما کوردستانی دەستگەها سەمایە چاند و هۆنەری شەوبوهێرکێک لەژێر ناوێ یەلمۆمی عشقی لەسەر مەڵای جزەری لەدارخست دە سیمیناریدەن ویسکار خالد جەمیل محەممەد شۆڤە و پێشگوتنێک لەسەر مەڵای جزەری پێشکەش کرد پشترە هەلبەستوان مەناف محمود لەگەل سازوان ڕێگی مشۆ هەژمارێک هەلبەستێن مەڵای جزەری پێشکەشکردن تشبیه جوشا صوفیان فریاد و ذکر و لرزدا فریاد و ذکر و لرزدا وسطان شاهد صفصف باطن بغيب خفخف تشبيه برقى خاطف لا معد شرخ تسعد رمزة دجام شربتي خفتي تنيفا صحبتي هرچيك فنجان دتي وجان بالنزر وصفقدا ساقي عجاب اف بادرت عاشق جمعشوق اف دذت فنجان بفنجان داومت كاما دلي بيچاردا ساقي جرنگ بلبلا آويت چرخ غلغلا روحان لدور السلسلة جوفند رقص حلقدا والیکاریاتی مارکه بولتن هاته پیشکش کرن بریاب داوی آنینی دوباره سرنوچه راپرسیەک دداخویا kirin ku Amerîkî derbarî biryara vekşana hêzên Amerîkî ji Sûriyê bûne du beş.
سیناتۆری ئەمریکی لێنزی گراهام ئەشکەرە کرد گۆ ئەمریکا و تورکیا وێ پێدە و یەپێکی ژێسینۆر دوور بکەن و برێت مەگۆرگ دبێژە تورکیا نە ئەو هەفەیمانە کۆجهێ باوەریە بە لەجەم ئەمریکا. ڕۆژ بڕۆژ و دەستخستنا پیدوێن ڕۆژانەیەن ژیانێ لە ڕۆژئاوای کوردستانê زەحمەت دبن و پێدێژی دەست بە هەلمەتەکە گرتنا جوانان کریە. ئۆنتۆنیۆ گۆتێرێس بێژە تو دەمش بۆ دەستپێکردنا کارێ کۆمیتەیا دەستوری نەهاتیە دەست نیشانکردن و بێدرسۆن دێ ئەنجامدانا جوینان دە بەردەوامە. سپاس والبولتنی تماشا کرد هر شاد و بەختەوەر بن.